السلام عليڪم محمد صديق مٺو ارباب والا مولو سائين محترم سهيل فيصل ابڙو هالائي جن جي بابت ۾ خوبصورت ڪمپيئر سٺو انسان آهي محترم سهيل فيصل ابڙو هالائي سخنور سخن شناس سخن نواز خاندان جو تسلسل محترم سهيل فيصل ابڙو هالائي هالا جي ابڙا خاندان جو چشم چراغ جناب هالا جي هالا جي ابڙا خاندان جو چشم چراغ جناب گهڻ پاسان جو مالڪ آهي محترم سهيل فيصل ابڙو هالائي خوبصورت ڪمپيئر سٺو انسان آهي محترم سهيل فيصل ابڙو هالائي سخنور، سخن شناس، سخن نواز خاندان جو تسلسل محترم سهيل فيصل ابڙو هالائي. سندس ذات صفات جون انيڪ صفتون آهن، ڪهڙيون؟ سندس ذات صفات جون انيڪ وصفون آهن، ڪهڙيون؟ ڳڻي ڪهڙيون ڳڻجن؟ محترم سهيل فيصل ابڙو هالائي. خوبصورت ڪمپيئر سٺو انسان آهي محترم سهيل فيصل ابڙو هالائي سخنور سخن شناس سخن نواز خاندان جو تسلسل محترم سهيل فيصل ابڙو هالائي ڪهڙيون ڳائجن ۽ جڏهن ريڊيو تان سندس سدا ملوڪ آواز هوائن ۾ اڏاڻو. ڪهڙيون ڳائجن؟ ۽ جڏهن ريڊيو تان سندس سدا ملوڪ آواز هوائن ۾ اڏاڻو، اهو تاثر قائم ٿي ويو ته اسڪرپٽ پڙهڻ جو فن آهي محترم سهيل فيصل ابڙو هالائي. خوبصورت ڪمپيئر، سٺو انسان آهي محترم سهيل فيصل ابڙو هالائي. سخنور، سخن شناس، سخن نواز خاندان جو تسلسل محترم سهيل فيصل هالائي. محترم سهيل فيصل ابڙي جي آواز ۽ انداز جا هل هوائن ۾ هليا. محترم سهيل فيصل ابڙي جي آواز ۽ انداز جا هل هوائن ۾ هليا. هالا ۽ ڀٽ شاهه جي مشاعرن ادبي محفل ۾ سندس موجودگي هالا ۽ ڀٽ شاهه جي مشاعرن ۾ ادبي محفلن ۾ سندس موجودگي ضروري سمجهي وئي. محترم سهيل فيصل ابڙو هالائي خوبصورت ڪمپيئر سٺو انسان آهي محترم سهيل فيصل ابڙو هالائي سخنور سخن شناس سخن نواز خاندان جو تسلسل محترم سهيل فيصل هالائي. اسٽيج سندس پر اثر ڪمپيئرنگ لاء سندس منتظر رهيا. اسٽيج سندس پر اثر ڪمپيئرنگ لاء سندس منتظر رهيا. ڏانء ۽ ڏاهپ، محترم سهيل فيصل ابڙو هالائي. خوبصورت ڪمپيئر، سٺو انسان آهي محترم سهيل فيصل ابڙو هالائي. سخنور، سخن شناس، سخن نواز خاندان جو تسلسل محترم سهيل فيصل هالائي. پڙهڻ کان پڙهائڻ تائين، مطالعي کان مشاهدي تائين، تحقيق کان ترتيب تائين. پڙهڻ کان پڙهائڻ تائين، مطالعي کان مشاهدي تائين، تحقيق کان تربيت تائين ڪتاب سهيڙيندڙ مرتب محترم سهيل فيصل ابڙو هالائي خوبصورت ڪمپيئر سٺو انسان آهي محترم سهيل فيصل ابڙو هالائي سخنور سخن شناس سخن نواز خاندان جو تسلسل محترم سهيل فيصل هالائي سندس ادبي اوصاف جن کيس کاهوڙي ۽ جاکوڙي جهڙو درجو عطا ڪيو آهي. سندس ادبي اوصاف جن کيس کاهوڙي ۽ جاکوڙي جهڙو درجو عطا ڪيو آهي. مٺو، خوش اخلاق، خوش طبع، محترم سهيل فيصل ابڙو هالائي، خوبصورت، ڪمپيئر، سٺو انسان آهي، محترم سهيل فيصل ابڙو هالائي، سخنور، سخن شناس، سخن نواز خاندان جو تسلسل محترم سهيل فيصل ابڙو هالائي.